السلام عليكم البنات، واش راكم بخير؟ ان شاء الله راكم بخير وعلى خير كيما انا راني بخير. واش نقولوا؟ ما بين رانا صحتنا لاباس وكاع، نقولوا الحمد لله. الصحه هي كلش والستر وكاع. حبيت برك نقول لكم خلوني نضحك شويه. صح ضحكوا معايا يعني. شوفوا البنات، نشوفكم راكم تضحكوا. ما كاين لي كومونتير، ما كاين لي جيم، ما كاين لي فيو، ما كاين والو. انا تبقى يامات et je fais comme ça, je ferme cette page, je la ferme. شوفوا كانت كاينه لا فيديو لا سول اللي راني دايره فريمون طلعت لي بالبزاف، هي راهي في واحد 200,000 ولا 300,000 كا de vues et plus 1000 1200 ولا 1500 كومونتير اللي راهي طلعت بالبزاف. هذيك الاخرى، هذيك لا فيديو وقيلا نروح ندورها ندير لي فيديو كيما هذوك وخلاص. الوغ كيفاه راكم على حسب الشوف راكم طالقينها كاع، راكم كاع راقدين ما على بالكمش كاع. ها شويه الا كان فيكم عينكم نكملوا نخدموا، يلا نخدموا. الا ماشي عينكم نغيت. شوفوا باش تكون على بالكم لي في كل شان واش تخدم. اون بو با ما نجموش نديرو كاع كيف سينو تسمعت. اون بو با ما نجموش نطيبو كاع. تقول كاع هذه على ماشي طيب علاش؟ روحي شوفي لي شان اللي طيبو سي تو. كاين بزاف لي شان يحبوا يديروا الطياب، روحي ديري شوفي لي شان كل واحده دو كوا الي كابابل، واش من لا كاباسيتي عندها، واش لونفي عندها دو ترافايي. on peut pas faire toute la même chose, hein, c'est pas possible. chacune a ses bon. نفوت واحد بالدراري تحت الكابل تاع التريسيتي فوالا تاع لا بريز باش تفوت باسكو راهي تقلق فيا فوالا. دونك chaque يوتيوبرز عندها هذيك لونفي اي لا كاباسيتي تاعها واش تخدم. on peut pas دوك انا جو كوبيي الاخرى ديك باسكو هذيك طيبات انا حز من طيب. نو سي با بوسيبل. سينو اليوتيوب هذا يسمارت تاع الصح. الوغ اوتون لازم نكونوا شويه اون ميلونج. انا حطيت صح وصفه هذه التدبيره هذه ديما ننساها. هذه انا ما كنتش حاطه وصفه وتدبيره او ديبي، سيتي بيرل بلو. ومن بعد شفت بزاف كاينين عندهم بيرل بلو، سكيفينا بدلتها ودرت وصفه وتدبيره. سي فري انا ندبر بزاف على بالكم. التدبيرات تاعي واش نقول لكم التدبيرات تاعي هايلين كيما تاع اليوم. شوفوا نقسم معكم الكبيره والصغيره، لازم تتبعوا تو سامبلومون. حبيت برك نوريكم واحد كيما مشتريات كيما تقولوا لهم نتوما. احنا نقولوا لي زاشا، نتوما تقولوا مشتريات، انا نتبعكم ونقول كيما نتوما المشتريات بي سي تو. فوالا حنا بكري ما نقولوش نقولوا، ما حنا كي نقولوش المشتريات، حنا نقولوا نشري ولا نشريت ولا هذه مشتريات. راني نتبع فيكم. ما جو دي با سا، نقول نابورت كوا. قضيان هاي ولا حنا نقولوا القضيان. حنا بكري نقولوا قضيان. فرانشمون السبت واحد اون كافيرن دالي بابا. شوفوا لي فام نتوما لي بون جو بارل دي فام اللي راكم في الدار واللي راكم يعني راكم عارفين هذاك المصروف وكاع. شوفوا انا حنعطيك لكم واحد اون ادريس تاع واحد الحانوت، والله الا ما تلحقوش عليه. اديو راهو جاي رمضان برومييرمون ان شاء الله يدخل علينا بربح. و سورتو سي يعني سي لا بورس تاع كاع نسا دركا بون وحده ما تروحش تدي 2 ملايين باش تشري، تروح للحانوت باش تشري اون مارميت تاع مليون ولا تاع 2 ملايين وتحطها تشوف فيها. نو كومام يفو با ديكوني. باش كي نشريو هذيك اون مارميت ولا جو سي با كوا كي كوت 1 مليون ولا 2 مليون وتحطيها في الكوزينه كذا تشبحي بها الكوزينه، الوغ كو عندك بزاف الحاجات راهم يخصوك في الدار اينورميمون. اتونسيون يا دي بريكول اللي يخصو بزاف سورتو في الكوزينه. الوغ انا دوك نوريكم اليوم. بون ما وريتكمش لا فيديو تاع الصباح باسكو انا كنت درت فيديو الصباح مي ما جوزتها لكمش. بوتيتر ان شاء الله غدوه تجوز، ان شاء الله غدوه يا ربي. انا مع هاد لا كونيكسيون رانا شويه سي با ايفيدون. الدراري راهم، انا بنتي راهي مع الحفيظ وكاع ما نقدرش جو با لا
je peux pas lui faire نجوزها معايا في les vidéos alors qu'elle a des examens à passer. Voilà, donc voilà. حبيت إنه نهضر لكم على واحد الحانوت. C'est vraiment une caverne d'Ali Baba. Une vraie caverne d'Ali Baba. حبيت نقسمها معكم اليوم. إن شاء الله يا ربي تعجبكم. شوفوا نقول لكم كاع لو بري. نقول لكم ولا ما نقول لكمش؟ تيقول با تيقول لا تيقول با خليني نقول لكم بعد تيقول نشوفكم ابري لا عاقلين تيقول الا ماشي عاقلين تيقول با بون نبدا بلي بروسادون هذه العشيه غير دوك جيت بصح اتونسيون لي في الا كان عندكم الوقت يفو ميو الي سورتو الا ما راكمش بعاد باسكو دوك انا نعطيكم لادريس تاع هاد الحانوت هذه الا ما راكمش بعيد على هاد الحانوت وعلى هاد لو ماغازان اليزي علاش باسكو اتونسيون انا كي كنت هناك ديجا دخلوا لا بوليس باش يغلقوا علاش باسكو يافي دو موند énormément de monde il y avait beaucoup de monde alors ce qui fait على بالكم مع le covid et tout ça c'est un petit peu compliqué ولا بقينا نحللوا فيه على بالكم احنا نسا شويه نعرفوا نزندقوا والرجال بالغ يطلقوا روحهم كي يسمعونا alors خرجوا خلاوه مي ils l'ont averti parce qu'il y a du monde هو c'est pas de sa faute il y a du monde parce que عنده السلعه والسلعه نتاعو مليحه donc les gens surtout les femmes alors كان راح يغلقوا له alors faites très attention الا ما راكمش بعاد وين عندكم صرفات غير روحوا voilà à la fin je vais vous donner les prix et je vais vous dire quand est comme l'adresse j'ai acheté voilà des brosses à dents innovation je ne sais pas quoi c'est Lotus des Klein je ne sais pas voilà c'est de l'importation qui tu vois les barres ça veut dire attention hein, c'est important là je vais vous dire بعد نعطيكم لو بري كي نقول لكم لو بري تقولوا عباكم تنخلعوا فوالا شوفوا جي اشتي اون كوم سا شيت لا موف جو با لا روز تاع بنتي ما جي بري لا موف فوالا يعني ريان ا دير اللي عندها دراري وعندها فوالا دونك سي دو لامبورطاسيون جو با سي سي ا لونفير ما باليش الرجال كيف راكم تشوفوا فوالا سي جو نسي با دو سا فيان جو كرو سي اوروبيان تو سا Voilà, c'est suri, j'en sais rien, un truc comme ça, voilà. Moi j'ai beaucoup aimé. بعد نزيد نولي ان شاء الله برك ما يغرقولوش. شي تحب هكذايا ديجا تاعي راه بدا يتقطع لي. لازم تشوفوا لا فيديو شوفوا لا فيديو الاخر باش نعطي لكم لادريس ونعطي لكم لي بري تاع هاد المشتريات لي زاشا لي كورس القضيان طلع مشيت هاد الحبل هدايا تاعي راه بدا يتخصب دونك فوالا حنا بكري كانت يما بكري تغرس القرعه هادي وكانت تخدم الحبال مي دوكا رانا نشريوهم مي سي بتي سي مينيون اي فوالا سامبلي فوالا هاد سا دابور نبدا لكم بهاد لي بريكول و فوالا جي اشتي سا باسكو هادي خصوني شويه في الكوزينه voilà ça c'est pour le microfibre voilà c'est microfibre donc voilà فيهم واحده زوج ثلاثه ربعه هادو ماذا بكم تقولوا لي شحال تصيبوهم هادو في لي سوبيرات باسكو انا ثاني كنسقسيهم بلوس نسقسي في لا سوبيرات باسكو دوك نعطيكم لي بري تقولوا لي شحال يسواو شوفي واحده زوج يعني راهم اربعه quatre serviettes هادو pour la cuisine. انا حليت الميكرو رانا نسمعوا الخبيط دونك سي با غراف. j'ai aussi acheté ça شوفوا هذه فريمون سي ترو مينيون هذه تاع لي غاتو تو سا فريمون سورتو لا كولور تاعها كاع سي فريمون بو جي بوكو ايمي عندي وحده بصح ماشي هكذا من سي ان فير لا كولور تاعها ارجون argent تاعي argent واليد تاعها لي نوار صح شوفوا هذه elle est vraiment pratique شوف vous faites ça شوف ça c'est pour les tartes تاع لي tartes en plus la couleur elle est super belle عجبتني انا la couleur تاعها j'espère راكم تشوفوا فيها c'est
c'est chacun de voilà, elle est super bien. Même la matière تاعها مليحة voilà, vraiment bien joué. وجاي وقت surtout جاي رمضان وجاي les anniversaires et tout ça, là c'est très joli. Oh, شريت هذا voilà, c'est pour mettre, c'est pour les tartes, c'est pour les gâteaux. Voilà, c'est surtout pour les gâteaux d'anniversaire, regarde, voilà. تبعوا مليح jusqu'à la fin باش تسمعوا باش نعطيكم l'adresse. Oh, نعطيكم les prix. Voilà, parce que les prix sont comme ça. C'est très joli, j'ai beaucoup aimé d'ailleurs. Voilà, تحطي فيه هكذا une tarte ou là, c'est vraiment. Même normalement كنت رايحة باش نشري زوج مي شريت واحد. Pour les filles, je faut que شوفوا cuillère. Bon, نحلهم قدامكم. قلت لكم شوف كاين هنا 6 يا 6. إلا كان عندكم الوقت وكاع n'hésitez pas d'aller. Donc هنا راهم 5. Voilà. شوفوا même هنايا c'est beau, c'est présentable. Les prix donc on نقول لكم دورو نهار دورو. Donc voilà, j'ai acheté presque un service. Voilà, sur هكذايا انا ما عنديش واحد هكذا، عندي غراف ما عنديش هكذا لا سوبيير وكامل شوف بور بريزونتي كذا الماكله ولا سي تري بو. قلت لكم انا جا رمضان اللي راهو جاي سي فريمون بو. فوالا الي اسورتي مع هذا شريت لهم ثانيك على ديك الفرشات تاعهم. Là, c'est des fourchettes et des cuillères. Les cuillères à café, je ne sais pas, je n'ai pas acheté les choga, mais il y avait aussi des cuillères à café ou les fourchettes c'est pour les gâteaux. C'est très beau, j'ai aimé ça, vraiment j'ai beaucoup aimé. Chauffe-eau, très bon. J'ai acheté aussi هذو نحبهم على تنجمي تعرفيهم كاع. ça c'est pour خمي تبي تشدي بالسربيطه ولا خمي تشدي بالسربيطه في الفوغ وكاع اون سي جامي واحد ما يحرقش السربيطه نتاعو. Voilà, c'est vraiment, regardez, c'est vraiment pratique. Et ce qui est bien, c'est que les prix les ملاح. Voilà. Il y a toutes les couleurs. Voilà, moi j'ai pris le bleu. Alors que la cuisine تاعي en rouge. ما حبيتش ندخل الروج خلاص كنت نجي نجيب الروج الكوزينه تاعي parce que c'est trop. Oh voilà, شوفوا هذا ثانيك فريمون ثانيك شو عجبني. هنا تقدروا نديروا لا كريم فريش ولا كنطيبوا ولا ريغاردي سي تري جولي. سورتو الا كانوا بليزيور هكذا واحد 4 ولا 5 هكذا في الطابله ça peut servir للبن هكذايا ولا j'ai beaucoup aimé ça. Vraiment شابين. Les petites tasses هكذايا c'est extra. وشنو لازم il faut en avoir plusieurs. تكون عندنا واحد هكذا واحد 4 ولا مليح. هنايا je sais même pas d'où ça vient, bon je sais pas. J'ai acheté ça. كيما هادو هكذايا شوف. دونك هنا عندنا هنا وكاين هذا. Regardez. Je trouve ça c'est très beau, c'est trop mignon, c'est vraiment beau
Et les prix sont pas chers. Donc, j'ai acheté deux. Regardez comme c'est mignon, c'est très joli. في الكوزينه كل واحد واش يقدر يدير فيهم سا ديبون. هذه مليحه واحد يعمرها بالملح باسكو الملح بالخف يخلص النار. الملح هذاك بالخف يخلص بالخف نشوفوا هذاك لو بوكال خلاص دونك اوطون هذه تعمر بالملح. فوالا غير تتعمر غير تفرغ نعاودو نعمروها. اي سي فريمون بو ريغاردي سي بروبر يكون لا كولور تاعها شابه اي تو. هذه باغ كونطخ ندمت مشيت بزاف منهم. شوف هنايا on peut mettre voilà, on peut mettre les légumes secs. Moi j'aime bien ça pour les légumes secs. كل واحد ما عندوش حب يدير. Bon c'est pas pour la confiture mais c'est fort possible. حدا تحب دير فيهم la confiture, حدا تحب دير فيهم les légumes secs. C'est propre, c'est présentable. تحطيهم القلب تشوفي واش ما تضليش تحلي وتغرقي واش فيها هاد البواطه الاخرى ما فيهاش. دونك لا سي فريمون بيان. مي اتونسيون كي واحد كيغسلهم وكاع لازم تكون يد وحده تغسلهم ماشي كاع يطيحوا يغسلوهم باسكو سا ريسك دو سو كاسي. فوالا من بعد نزيد نكمل نشري دوطخ. J'ai aussi aimé ça, شوفوا كيما هادو. Voilà, هادو تاع كيما هادو ملاحين sur la table, c'est pour des ketchup ou là pour des la mayonnaise ولا. يجيو فيهم هكذا زوج، يجيو بالزوج هكذا. Alors c'est présentable, c'est du plastique وكاع. Mais c'est vrai, c'est présentable, c'est pas surtout les كونوا دراري كاع ماشي ثقال عليهم ولا ما يتقصوش. Voilà c'est super. تعمريها بلا مايونيز ولا بالكاتشب باسكو لا مايونيز راكم عارفين لي بوكو تاعها كاع تاع الزجاج. Alors c'est un petit peu c'est très fragile. Voilà. Les filles عجبتني autre chose. شوفوا كان عنده هكذا بزاف. شوفوا كيما هادو سي تري جولي راهم ils sont très tendance هادو ديريهم هكذا. ما جام بيان نديرو في لا كويزين هذايا مي ما رفدت غير واحد. كانوا فريمون il y avait des tonnes كيما هادو من كل tous les modèles. كانوا كيما هادو كاين des fleurs كانوا كاينين c'est très joli la nature. Je sais pas, j'ai pris ça pour la cuisine. انا عم بالي باسكو on prend un panier وتجوزي وترفدي واش حبيتي. انا عم بالي بنتي دات زوج مي فوالا انا كي ديت هذايا ما جو سي با بوركوا ما خدتش واحد اخرين. فريمون ريغارد تقدروا تحطي هكذايا جوست هكذا سور لو بلان دو ترافاي ولا نقدروا هكذايا نديروا لهم دي نعلقوهم. سي تري جولي. C'est très très beau et ils font un joli décor في الدار في la cuisine. Donc قلت لكم كاينين des vases كاينين il y a la nature il y a tout. Je sais pas, moi j'ai pris celui-là باش نديرو في الكوزينه. حاجات اخرين اللي عجبوني هما هادو. انا هذه ما عنديش كانت عندي بقطعه لي بون جيسبر اللي تجي على ماشين تاعي باسكو انا عندي فوالا شوفوا سور لو فريغو تقدروا ديروهم سور لو فريغو ou sur la machine. Chauffe, c'est importé. Voilà, c'est importé. Je ne sais pas d'où ça vient, tout ça. On a belle chouine. Je ne sais pas de quel. Voilà, c'est de la Chine, bien sûr. Mais voilà, donc on va faire comme tu peux voir parce que faut le prix. Parce que les prix sont. Tout ça, on enlève ça. Ok, on enlève tout ça. Après, on va. Non. Je fous dans la machine ou dans le frigo. Ah, ça, j'ai vraiment adoré.
باسكو هادو كانوا خاصيني درك نشوف كيف كبيرة اكسترا فوالا شوف فريمون كبيرة باش تمسح فوالا سي فورميدابل je suis contente je suis contente pour ça شوفوا ما فيها هكذا دي بوش هنا تقدروا ديروا دي هكذا تاع الصابون ولا جون سي ريان كاين حقا نوريها لكم انا شوف هنا سا سي بيان تاع لا ماشين وفريمون كبيرة شوفوا هنا توصل تغطي لا ماشين وزيادة دونك هاد لي بوش شوفوا هاد لي بوش راهم دي دو كوتي كاين من شوف يا 3 وكاين دونك دي دو كوتي j'aime bien ça parce que la machine تاعي قعدت لي هكذا كلهم مبروك زغرتو واش تزغرتو نتوما زغرتو كلهم مبروك كلهم سيما ما نقولكمش على بالكم ما نعطيكمش ما بغاش هاي كونوا شاطرين فوالا هذا تاري تانيك تاع فوالا هاد سا سي بور لو فريغو هذا تاع الفريجيدير شوف سي بيان فريمون سي بيان je suis contente pour ça هذا روج عندي كوزينه حمراء دوكا يا مداني تقول لي غير الاحمر انا هنا سي بور لو فريغو سي بو ميم نغسل فوالا كوت شيفون ونغسل شوف سي جو يجي تري بيان سور لو فريغو شفتو حنا نسايا البنات واش كيفاه وي يقول لك واحد المثل الراجل ساقيه والمراه لاقيه المراه هي اللي دير الدار ماشي الرجال يعطيونا الصوارد هذا ما كان وحنايا فوالا سا سي بور لو ميكرووند انا حتى الميكرووند تاعي قاعد لي هكذاك عريان ندير له غير دي نابرون لا شوي بيان شوي كونطون بور سا فريمون شوي كونطون Je suis en train de découvrir معاكم voilà ما شفتهمش كاع باسكو ما كانش عندهم مفتوحين كامل كانوا مبلوكين il est vraiment bien regardez il est super oui شوفوا كيف هدايا فيه non il a pas de planche là par contre الميكرووند تاعي قاعد فيه هكذاك voilà bon جبتو بهاد لا couleur parce que bon c'est vraiment bien ce qui est bien c'est que c'est lavable un coup de chiffon هكذا ولا un coup à l'éponge وهو تنقع شوف je vous conseille إلا ماكمش بعاد غدوة عندك كاش كموسة يا مدام غير روح شوفي برك حتى التالي باش تعرفي وين جايه et après j'ai acheté quoi bon j'ai acheté ça aussi je connais pas l'autre adoucissant oui adoucissant la longue durée بهار ما نعرفوش انا ما نعرفوش هذا je connais pas c'est في هذا الحانوت ça c'est pour voilà ça c'est pour les machines c'est un adoucissant peut-être qu'il est نقدروا نديرو فيه في à la main bon, c'est à la machine c'est vraiment à la machine regardez c'est vraiment bien c'est pas cher mais le problème c'est que c'est pas cher je vais vous dire le prix j'ai acheté ça c'est un shampoing et un après shampoing surtout اللي عندها une grande famille كاع attention البنات بالك يغلطوكم les shampoings ولا qui sont chers
Ça peut être les qui sont pas bons, hein. Ça veut pas dire qu'il est cher, ça veut dire que ça y est, c'est un bon shampoing, c'est un bon article. Pas du tout, mais pas du tout. Quelquefois, Nest à la marque, c'est tout, hein. Mais quand on voit ce qu'il y a à l'intérieur, c'est pareil. Mais avec l'autre. Mais يغلطوكمش surtout المرأة اللي عندها دراري في الدار وكاع. Si vous voulez faire des économies, allez-y لهاد la caverne d'Ali Baba اللي راني شفتها اليوم. Voilà, c'est super, ça c'est Love. Et puis mon secret, c'est nouveau, voilà. C'est un shampoing et un après-shampoing, donc fait 2 en 1. وعلاش واش كان عليك باش تروحي تشري دي شامبوان تاع 100,000 ولا تاع surtout maintenant ils sont en train de profiter, hein, je vous dis pas, hein. Moi je vois des articles les canaux à je sais pas quoi, on les achetait à 45 000, bon je parle d'ici, hein. Et ben maintenant ils ont triplé, hein, ils ont vraiment triplé. Ça c'est du profitage, je vous cache pas. Donc voilà, هذه تقدروا تكون يكون عندك هنايا تنجمي تشري 3 ولا 4 هكا تحطيهم في الدار et puis vous en servez. J'ai trouvé ça aussi, هذا Jardin de Grenade. Je connais pas les marques, hein. C'est la première fois que je découvre ces marques-là. Peut-être Thomas comme c'est marqué génial, le respect des couleurs. Mais le malheur, c'est que le prix, je vois un aïe épais, 360 grammes. 360 grammes, au prix que j'ai acheté, vraiment ça vaut le coup, hein. Franchement ça vaut le coup. Et puis ça sent très très bon. Je l'ai fait. Donc, allez quoi la رجليك. Et voilà, شوفوا هذا ثاني، regardez، شوفوا هذا شحال كبير. هذا صغير وهذا كبير. شوفوا هذا شحال كبير. Vraiment انا هادو تخليهم هادو في الدار. C'est pas de l'argent perdu. Par contre هذا راه فيه 900 غرام. ان شاء الله راكم تشوفوا فيه. هذا فيه 900 غرام. C'est la lessive à la main. Voilà. الحوايج ولا في les torchons ولا ça vaut le coup. Voilà, ça vaut vraiment le coup. Voilà. À vous d'en profiter. À vous d'en profiter. قبل ما راكم عارفين كل مرة ياخذ قانون. عارفين Et là voilà, شوفوا هذايا، شوفوا هذا الفروتوار تاعي تكسر لي. Mais franchement, quand j'ai vu le prix de هذايا, ça m'a. شوفوا شحال، regardez, نوريلكم كاع. شوف هذايا، je sais هذايا شحال مرة نساومو في لي سوبيرات. Ben, il fait le triple. Vraiment, il fait le triple, hein. Le triple تاع هذا اللي شريته. Voilà, c'est vraiment chez tout rouge. Voilà, ما على باليش راني طايحة على الأحمر ولا كرا ضاربني بوحمار ولا j'en sais rien, je sais pas. Je trouve que du rouge. Et j'ai bon, ça c'est pour ma fille. Là, c'est des lingettes. C'est pas le même prix. Ça c'est la moitié du prix تاع الحاجات هادو اللي شريتهم. Voilà. Des lingettes pour les enfants, c'est bien. Et voilà, ça c'est encore, c'est mieux ça. Voilà, un paquet qui m'a هذا. شوفي, vous avez des pinces هادو. Et puis كاين هادو bon, je pas besoin de ça. كاين هاد لي باري وكاين لي سيبان وكاين je crois, je sais pas ce qu'il y a dedans. Ça sert rien, je vais voir. حنا نستعملو بزاف هادو، نستعملوهم حنا في الدار، انا وبنتي نستعملوهم. انا مازلت ندير الطوبيون، لا تشفاو الطوبيون انا مازلت نديرو. فوالا بنتي تسحقو باسكو انا دي شوفو لون كاع نديرهم في شينيا. شوف اي لو بري كي اي بيان. فوالا لي باري ما غير كانوا خاصيني، لي باري ما نكذبش عليكم، ما غير كانوا خاصيني تاع الصح. فيها سا اوسي تاع هادو صحاب اللي يديرو الحجاب وكاع.
voilà. Et les voilà مسك هكذا ça peut toujours servir. ولا غير الصباح كنت نحوس على واحد ولا نصبته دابا على الزهر اليوم طحت في هذا الحانوت. ايش يا سنتيمتر اللي فيه حاجه خبيتكم عليه، خبيت لكم عليها ما قلتها لكمش. كي شفت هاد السنتيمتر تفكرت على بالكم والله غير كي شفت هاد السنتيمتر تفكرت حاجه. C'est des souvenirs qui me remontent à la surface. Les filles, Anna, je suis diplômée, je suis modéliste. Mon métier est de modéliste. Je suis diplômée de Paris. Voilà. Le diplôme d'âge, je l'ai obtenu en 1982-83. Voilà, à la rue d'Anguin, dans le 11e arrondissement de Paris. قدام اللي يعرفوا بزاف اللي راهم يعرفوا باريس كاع قدام la deuxième porte de Strasbourg Saint-Denis. Voilà. دونك كي شفت هاد السنتيمتر تفكرتو قريت جيتي بروف دو لي يعرفوني مي زيلاف وكاع سلم عليهم. فوالا دونك وفيها ان سنتيمتر بس سا بو توجور سيرفير. ندير لي بول سي 13,5. لي بول باش تكون على بالكم كي نعبروا لي بول سي 13,5. لو تور دو تاي لو تور دو سي ماشي تروك. وفيها هذا سي اكسترا اوردينير سا بو سيرفير. ولي تروحي تشريه واحد يبقى شريه كاع مع هذا وانتي تهنيتي. اي بي فوالا جي تروفي سا اوسي. هذه ثاني عجبتني، هذه عجبتني في الحوانت صحاب الموعد. كي شفت هاد لو بري وشفت جي في لا ديفيرونس تاع لي زوتر ماغازان يبيعوا الموعد. جيتي ايتوني كون جي في لو بري فريمون. شوفوا سي اكسترا اوردينير. فوالا كاين دو توت لي كولور. انا عجبتني هذه. بون سا جو سي با جيم بيان سا بور مي دي غاتو. انا هذه كي او جاي العيد جاي على بالكم كيب هذاك لي غاتو تاع العيد وكاع حاب يديرهم فيه. سي فريمون ابخي شاكون واش تحب دير فيه. فوالا هذا هو القضيان. حنا نقولوا له القضيان. انا نقول قضيان باسكو انا جو بارل لا لونغ اللي تخرج عليا ونهضر كيما مرفا نهضر. دونك جو كوبي بيرسون. فوالا جيم با كوبيي لي جون. ما نحبش الناس، ما نحبش نعاند نكوبي على الناس. البنات كامل هادو اللي خلصت لا فيديو بيان سور. دوك نقول لكم شحال chaque produit, chaque objet, chaque truc que j'ai acheté appelle comme شحال 10,000 100 دينار 10,000 كاع. شوفوا هذه بون قلت ماشي كاع 10,000 ما نهبلوش كيما هذه 10 كاع. علاش راكم شفتوا هنايا شريتهم ب 10,000 للواحد. هادو البنات هادو هنايا باش تصيبي ربعه هكذا ب 10,000 يبقى يفو كوغير يفو سلوفي تري تو. باش واحد يصيب هاد المغارف هكذايا 5 ب 10,000 يفو كوغير. دونك tout ce que vous avez vu, tout ce que je vous ai montré دركا c'est 10,000. هادو باغ هادو لي فيل هادو الزوج هادو بون حدا طاحت لي زوج ب 10,000. بون ما وريتلكمش اوتر شوز نسيتو. دونك ميم هاد لو لي شوفوا هاد لو لي ديماكيون اكسكوزي موا visage et yeux. شوفوا avis soin voilà soin et beauté je sais pas c'est nouveau 10,000. شوفوا الحانوت هذه حانوت هذيك كي شغل الي بارطاجي اون دو نصها كاع سي دو كوسميتيك بلان دو كوسميتيك. عنده واحد الكوسميتيك كاع ب 10,000. شوفوا تشريو j'ai oublié de vous montrer aussi ميليسا جيبي لي هذاك لو ماسك سي تو بلي. دونك نوريكم ثاني des masques pour cheveux, des masques, tu peux passer par là, des masques pour les cheveux, pour le visage, pour les mains, pour كامل ب 10,000. alors imaginez-vous شوفي كي تروحي تقضي عارفه داك تاع تحت في ليطاجير. الوغ باش تروحي تقضي هكذايا و يعني تجيبي دي تروك هكذايا
يعني c'est vraiment extraordinaire. Je vois avec le masque هذاك le masque ثاني pour cheveux 10000. Voilà, c'est 10 000. Masque pour euh, cheveux anti-fourche. Voilà, t'as des fourches au gars. Bon, نفتحو قدامكم. مانيش عارفه اني تفتح هذايا باسكو قلت لكم شريتهم غير اليوم. فوالا oui, ça sent très très bon. نشوفوا معمر وكاع. دونك سي 10000. راهم لي ماسك اتونسيون راهم ب 100000 وهم يقولوا لوريال et tout ça, mais ça m'étonnerait, hein, c'est pas L'Oréal, je vous le dis. Voilà, donc هادو كامل chaque objet ب 10000. Bon, je vous donne l'adresse نتاع هاد مول الحانوت هذا. قلت لكم في الديبي بلي حنا كي رحنا جاونا بوليس. علاش؟ باسكو يافي بوكو دو موند، بوكو دو موند. هو يدخل غير بالخمسه بالسته لداخل الحانوت والباقي يقعدوا برا. دونك سي يا ان موند فو. الا تحبوا تروحوا ما تروحوش لابريميدي، روحوا الصباح. دي كي لوفر روحوا vers 9h. هذاك ما تفوتوش 9h de 9h jusqu'à 11h. من بعد خلاص. Après il va y avoir un monde fou برا الغاشي. Je vous dis pas. الناس يستناو ونساب بزاف. هاد الحانوت هذا اللي فيه الا ما راكمش بعاد عن سي فوزيت دون لا ميني دو تيبازا. انا هذا سطو في قليعه. هاد الحانوت هذا راني سبتو في قليعه. شوفوا كي تكونوا ديجا راهو حط واقيلا. انا سمعت بلي قالوا لي راهو حط لاباج تاعو في الفيسبوك مي ما جو لي با في. تشوفوا كي تكونوا في لو رون بوين. في لو رون بوين كاين واحد طريق تهبط لبوسماعين وواحده تروح سوق الجي. كي تكونوا في لو رون بوين التحتانيه اهبطوا تو دروا، كملوا تو دروا. راه جوست قدام وراه كاين فوتوغراف وقبل منه كاين اون روتيسي. هو راه جاي جوست قدام لا روتيسي. راه يبان تفاصون كي تشوفوا الغاشي وتشوفوا الماعن برا. هذاك هو. دونك جيسبر كو فوزافي انغيستري لادريس. فوالا هذه هي لادريس وهادو هما لي بري. البنات راهو جاي رمضان او دخل علينا سنه رمضان. نبداو غير بالعقل نوجدو. ان شاء الله ربي يحيينا وربي يهنينا وربي ان شاء الله يرفع علينا هذا المرض ويرفع علينا هذا الوباء يا ربي الكريم ويهنينا. هادو كاع استخدمولي 200 000 un truc comme ça. 200 000 voilà. Donc c'est 200 000. تروحي مع مول الموعن. ما هادو je m'excuse, vous allez pas les trouver à 10000. Non, jamais. هاد السته هادو ب 10000. non, j'ai pas demandé les prix mais je suis sûre et certaine que non ما تصيبهمش. انا كيما هذه شريتها هذه هاد الجون هذايا بعد نوريكم تاعي 30000 وهذه ب 10000. donc regardez la différence et c'est très facile à utiliser, c'est très facile à laver. يعني حاجه روعه. البنات je vous remercie كي راكم شفتوا هذا الفيديو. نقول لكم يعطيكم الصحه. نقول لكم ما تنساوش ديروا جيم، ما تنساوش ديروا كومونتير. n'oubliez pas de vous abonner. بون حكيت لكم هذاك النهار وقلت لكم لو نومبر دابوني في هذا لاشين راهو ماهوش بعيد على لي 3000 ابوني. بون انا جي با مانيش نبين في الاخر تاعها مي راني نستنى فيها تطلع شويه. هذه هي لي في. نقول لكم بقى على خير. نقول لكم تهلاو في روحكم. نقول لكم يا الحرين يا الحرات خليتكم في امان الله. الى اللقاء.